دنيا جي رنگن جا ڪي رنگ ڏٺاسين، انسان ته انسانن جهڙا، ڪي انسان اندر جا نانگ ڏٺاسين. انسان جي مٿان مشڪل وقت اچڻ به هڪ نعمت هوندي آهي. دوستيء جي صف ۾ ويٺل منافق ۽ مطلبي ماڻهو پڌرا ٿي پوندا آهن. تلوار جا ڦٽ ته ڇٽي ويندا آهن، لفظن جا گهاء سدائين ساوا ۽ آلا رهندا آهن. وفائون ڪرڻ جا هنر بيوفا سيکاريندا آهن. ڪيئن وفائون ڪبيون آهن، ڪيئن ساٿ نڀائبو آهي ۽ وفا ڪرڻ هر ڪنهن جي وس جي ڳالهه ناهي يار. خاص ڪري هن دور ۾ وفا ڪرڻ هٿ جي تريء تي ٽانڊا کڻڻ برابر آهي. وفا جو سج لهي چڪو آهي يار. مطلب پرستيون، دغائون، ڌوڪا، ٺڳيون، مڪر، فريب جي بازار عروج تي آهي يار. سچن ماڻهن کي چريو ۽ پاڳل چيو ويندو آهي. سچن ماڻهن کي چريو ۽ پاڳل چيو ويندو.